نوکیں سال ءِ مبارکبادی دیگ مسلمان وت ماتا یا کہ کفاراں کہ آہانی عید ءِ روچ انت، آہاں مبارکبادی دیگ، اے باز وجہ چہ صحیح نہ انت۔ اولاً ہمشیں کہ مبارکبادی دیگ کہ ہر سال ہمے روچا، ہمے ٹیمبا، اے بزاں یک قسمے یک عیدے تو جوڑ کو اور مارا عید جوڑ کنگ چہ وت نیمگا منع ہستیں۔ ہمے پیما اشی توکا تشبہ ہستیں، یعنی ہمرنگی ہستیں گوں کفاراں، یہود و نصاراں کہ آ ہمے سال ءِ شروع ءَ یکے دومیا کہ ہستیں آ مبارکبادی دیاں اور ما ہم ہمے ڈولا کو، تو مانا اشیں کہ ما ہمانی ہمرنگی ءَ کنگا ایں۔ مشرکین عرب مجوس ہم عید نوروز کہ بیت آہانی، آہاں ہر وقتا مبارکبادی دات۔ چمو واسطہ کفارانی مشابہت، چمو واسطہ اے جائز نہ انت کہ ما یکے دومیا مبارکبادی بدییں۔ اور اشیا چہ علاوہ لہتے برات ہستیں کہ آ کافراں مبارکبادی داں، کافرانی عید ایں۔ اے روچ مشرک و یہود و نصارانی کہ عید ایں کہ آہاں چہ وت نیمگ وت جوڑ کتگ، نہ کہ آہانی دین ایں۔ یک بدعتے جوڑ کتگے اور ہمے روچا عید کناں۔ ہمے روچا آ ہمے عقیدہ داراں کہ عیسیٰ علیہ السلام اللہ ایں۔ ہمے روچا آ عیسیٰ علیہ السلام ءِ تعریفا کناں تو آئیا خدا گوشاں، نعوذ باللہ۔ اے روچا آہانی مبارکبادی دیگ، اے گناہ کبیرہ اے۔ اے بالاتفاق علماء کرا ناجائز ایں۔ کافرانی عید ءِ مبارکبادی دیگ، اے جائز نہ ایں ہچ ڈولا۔ واللہ اعلم۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔